اللہ الرحمن الرحیم۔ کے سی کہکشان یوٹیوب چینل کے ناظرین اور میرے سبسکرائبر جو مجھے پسند کرتے ہیں، جو لائک کرتے ہیں مجھے اور میری چینل کو حد سے زیادہ پسند کرتے ہیں، ہماری ویڈیو کو آپ شیئر جو کرتے ہو، ہم آپ کا شکریہ ادا کرتے ہیں۔ آج اوست ویلفیئر والوں کی طرف سے ایک پروگرام یہاں پہ ارینج کیا گیا ہے، جسے تعاون کیا ہے کرن فاؤنڈیشن نے۔ تو اس حوالے سے ہم بھائی سے بات کریں گے، اس میں ہم بلوچی میں بات کریں گے، ٹھیک ہے؟ اچھا، السلام علیکم جی، وش جوڑ ئے؟ اللہ ترا وش کنت، خیر۔ اچھا، منا و باز خوشی بوتا کہ شمئے وڑیں نوجوانیں مردم ما اوست جستے ویلفیئر فاؤنڈیشن، اوست ویلفیئر شمئے نا؟ جی، جی۔ اچھا، اوست ویلفیئر جستے بلوچستان نہ صرف بلکہ پنجگور ءِ واسطہ ایک شریں ابتدا شروع کرتا ہے۔ دا پنجگور ءِ عوام چہ شما چے لوٹے؟ یا پولیٹیکل پارٹی بہ باں، سوشل ایکٹیوسٹ بہ باں، یا کہ دگہ علماء کرام بہ باں، آ چے رول پلے بہ کناں وتی اے بابت ءَ کہ چیز مارا رستا، اے مزید کنٹینیو بہ بی، اے اسٹاپ مہ بیت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش من تئی لک منتواروں کہ تو مارا گپ ءِ موقع دات اور مئے ہیال و لیکہ وتی ہما کیمرہ ءِ چمے تہا بند کنگ ءِ یک مارا موقع ہی دات۔ من گوشگ لوٹیں شہ پنجگور ءِ عوام ءَ، چونکہ اے جو thalassemia care centre plus blood bank, ایشی جو افتتاح کنگ مرچی بوگ ءَ چہ کرن فاؤنڈیشن ءِ نیمگ ءَ، اور ایشی تعاون ءُ کمک مارا کرتا کرن فاؤنڈیشن ءَ، تمامی مٹیریلز مارا کرن فاؤنڈیشن ءَ پرووائیڈ کرتگ انت۔ اور آ سامانانی پرووائیڈ کنگ ءَ بعد جو استیں سامان مارا چلائینگی انت، مارا ایش یک شریں دروشم ءُ یک شریں رنگی دئیگی، پرچہ کہ پنجگور ءِ تاریخ ءِ تہا زانگ بہ بی کہ بلڈ بینک یک بلاہیں مسئلہ ہی بوتا۔ اے مسئلہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ خاطرا اوست ءِ جہدکاراں گوں کرن فاؤنڈیشن ءِ ہواری ءَ یک جہدے کرتا، آ جہد ءِ مرچی رنگ شمئے دیما ایں اور آئی افتتاح بوگ ءَ ایں۔ پلس تھیلیسمیا کیئر سینٹر اے پنجگور ءِ یک بلاہیں ضرورتے بوتا۔ اے ضرورت ءِ پورا کنگ ءِ خاطرا اے درد ءَ را اوست کیئر فاؤنڈیشن ءَ اوست تھیلیسمیا کیئر سینٹر ءَ بندات کرتا۔ نوں ایشی چلائینگ ءِ ہاترا مارا شمارا جہد کنگ لوٹی، پرچا کہ مشینریز مارا اگر دیگ بوتگاں، مشینریز انت ٹیسٹ کنگ ءِ واسطہ مارا دوائی اور سامان ءِ ضرورت بی، ایشانی قیمت حد ءَ چہ زیادہ ایں اور پدا مارا مشینریز دیگ ءَ بعد مارا چوشیں فنڈ، چوشیں زرے نہ داں کہ ما ایشرا شمائی توسط ءَ پچلائیناں۔ آئی مارا صرف مشینریز فراہم کرتا، ایشی چلائینگ، ایشی فعال کنگ مئے کار ایں۔ اگر ایشرا ما فعال نہ کو، گڑا ایشی تہا مئے بدبختی و مئے ہما نابودی و نالائکی۔ چہ پنجگور ءِ علماء و چہ پنجگور ءِ سیاسی پارٹیز ءَ دراہ منی دستبندی ہمیش ایں کہ آ یک شریں رنگ و دروشمی ءَ مالی تعاون گوں اوست فاؤنڈیشن ءَ بکناں، تاکہ اوست فاؤنڈیشن وتی بلڈ بینک ءَ پلس تھیلیسمیا کیئر سینٹر ءَ یک شریں رنگ و دروشمی ءَ پچلائینی اور کامیاب بکن، پرچہ کہ اے یک بلاہیں لوٹے علاقہ ءِ مردمانی اور یک بلاہیں ضرورتے پنجگور ءِ بوتا۔ اگر اے ناکام بو، خدا مکن، اگر اے بند بو، گڑا یقیناً مئے علاقہ ءِ پنجگور ءِ مردمانی بدبختی ایں اور ایشی درائیں مریض کہ ہستاں تھیلیسمیا ءِ، اے درسانی گونڈوانی حق جو ہستاں، مئے درائیں پنجگور ءِ مردم جو ہستاں، آیانی بڈا بی، پرچہ کہ آیاں پرچہ مارا ادا فنڈ نہ دارت و حفاظت نہ کو، مارا یک شریں دروشمی ءَ چلائینگ ءِ واسطہ تعاون نہ کو، پرچہ درچ را آپ مدے درچ مری، جی ہاں۔ ختم بی رو، یہ کیئر کنی۔ اچھا، دومی نیمگا ما واجہ اشتاتا مئے کرا کہ آئی لیب جندا رستیں، آ جستیں لیب ءِ تہا ٹیسٹ بھی کا مختلفیں حوالے، ملیریا بہ باں یا کہ دگہ بیماری بہ بنت تو یک مردمے شدا کرا کن، باڑا کن، کراچی وڑیں شہرے ءَ رو، کوئٹہ وڑیں شہرے ءَ رو، پہ اونی جنگا منی خیال شی غریبیں فیملی مزنیں خرچہ کے۔ تو نذیر احمد ءَ جستے من جست کنگ لوٹاں کہ آ اے بابت ءَ چے سمجھی اور چے کلا دنت پنجگور ءَ کہ چکا سہولت نہ بوگا ایں۔ الائزا اے اولی بار ایں کہ پنجگور ءَ حتی موجود ایں تھیلیسیمیا ءِ تہا، لیکن ساری ءَ الائزا ءِ واسطہ شدا پہ کراچی ءَ کوئٹہ ءَ مخلوق شتا۔ یک ٹیسٹ کہ آ بیسک کپی 350 روپیہ، HbS، 350 HCV، 350 HIV۔ اے ادا انو تھیلیسیمیا سینٹر ءَ مفت بوگا آیاں۔ آ کرن فاؤنڈیشن ءِ یک ڈونیشن اوست ءِ جہد ءَ چہ بعد رستہ۔ اے تقریباً 40 45 سال ءَ چہ بعد ادا کہ بلڈ بینک یا تھیلیسیمیا کیئر سینٹر جوڑ بوتا، مطلب اے پنجگور ءِ عوام ءِ واسطہ، پنجگور ءِ واسطہ یک بلاہیں تحفہ اے۔ اگر ایشرا کیئر مہ کناں، ایشی بند بہ بی، اے سامان ضائع بہ باں، آئینی ذمہ داری یعنی اے پنجگور ءِ عوام، سیاسی پارٹی، اچھا۔ علماء، جی، جی، درا سوال سر، گپا کٹ کنی بی بی ما۔ جی۔ تو پنجگور ءِ عوام ءَ را اے میسج بدے کہ اوست ءِ کجام ڈبوکی گنداں، جی۔ چاہے میڈیکل ءِ تہا، جی۔ چاہے روڈ ءِ سرا یا یہ اکاؤنٹ است۔ جی۔ تمامیں بلوچ دوست، تمامیں انسان دوست، جی۔ کہ آ جستیں گوں انسان ءَ محبت کناں۔ چہ دنیا و یلہ دیگی ریگی، دنیا ہمیشہ درسنی امانت ایں۔ انچو کہ اوست ویلفیئر ءَ وتی کردار ادا کرتا، منی چے کردار ایں، ما یک چینل پچ کرتا، ما عبدالحمید ایڈوائزر فار پیس اینڈ ہیومینٹی، ما کوشش کرتا انٹرنیشنلی ما وتی دست سک کرتا کہ ما چیزی بگراں بیاراں وتی مخلوق کے واسطہ بدیاں، چو سنگتانی جہد ہے۔ بلے اوستے گونا شما ہمے مدد و کمک ءَ بکن تاکہ آ اے سینٹر کہ ادا اتک قائم دائم ایں، تھیلیسیمیا مریضانی واسطہ تمامیں بلوچ، اما ہر ایک صبح سرا پاد کن، تی ہر ایک گونڈو ءَ 20 20 روپی دیاں، 30 30 روپی دیاں۔ روچے یک گونڈو ءِ زر کٹ کنگ بہ بنت، شما اے پیکٹ منی تا جستیں، اما اوست ءِ واسطہ مرچی جہد بکنن کہ بھئی اے 20 روپی اوست ءِ گیں، منی خیال شی سینٹر بند نہ بی۔ 7 لکھ، 8 لکھ آبادی صرف پنجگور ءِ گیں۔ شما مردم روپی بدے، ما 7 لکھ روپی جمع بشی دا۔ Thank you so much. منتوار، شکریہ۔ اس کا نام بتا دیں ہمیں۔ یہ سمیر احمد۔ اچھا، یہ تھیلیسیمیا کا مریض ہے؟ جی، جی۔ کتنے وقت سے اس کو یہ سلسلہ بیماری ہے؟ 2001 سے۔ ابھی انشاءاللہ پنجگور میں چیزیں آ گئی ہیں تو ہمیں بہت خوشی ہے، جو اوست ویلفیئر والوں کی کوشش سے۔ جی، جی، جی۔ ہمارے لیے تو بہت گڈ نیوز ہے کہ تھیلیسیمیا کا جی، جی۔ سینٹر الگ ہو گیا ہے۔ جی، جی، جی۔ ہم کو کئی جگہ پہ جانے کی ضرورت نہیں ہے۔ جی، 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 جی۔ ایکس رے اور وہ ایکس رے الگ کرنے والا مشین بھی موجود ہے۔ ماشاءاللہ، زبردست۔ اللہ کا شکر ہے۔ جی۔ میڈم نے بہت ہمارے لیے کوشش کیا۔ ہاں، میڈم کا شکریہ ادا کرتے ہیں۔ Thank you so much, thank you. آپ لوگ، ادھر آپ کو مشینیں بھی ملے گی، جن کی کمی تھی یہاں، وہ اب انشاءاللہ تعالیٰ آج افتتاح ہو رہا ہے اس کا، اور اسی لیے ہم نے افتتاح کو جلدی کیا اور رمضان کے بعد نہیں رکھا، کیونکہ آپ کے بچوں کو ضرورت ہے۔ جیسے ہی چیزیں آئی ہیں، سمجھے پرسوں ہی چیزیں آئی ہیں اور آج ہم اس کو کھول رہے ہیں تاکہ آپ لوگوں کو سب وہ ضرورتیں پوری ہو جائیں جو آپ لوگوں کو یہاں ضرورت ہوتی ہے انشاءاللہ۔ ٹھیک ہے، باقی اللہ تعالیٰ آپ سب کے بچوں کو صحت دیں اور آپ کو صبر دیں، بہت مشکل ہے یہ۔ پلیز آپ کو یہ بات تو سمجھ آ گئی ہوگی کہ کزن کی شادیاں اپنے بچوں کی آگے نہ کیجیے گا، ٹھیک ہے؟ آواز آ رہی ہے میری؟ یہ سمجھ آیا ہے کہ کزن کی شادیاں نہیں کرنی چاہیے؟ مہنگا ادا نرسی، بر لازم میں گپا تو بجن کو میں اردو نہ جانا۔ بلوچیت کا بہت بہت سر۔ جی ہاں۔ یہ گولی ہمارا ادھر رستہ ہے۔ پانچ گونڈو ہم نے۔ نام آرڈر ہے، ایڈو بکس، یک کے نام آرڈر ہے، یک کے ایڈو بکس۔ ارے نام ہے، پوچھ نہیں۔ نہیں تو گولی نام ہے۔ اوڈی بکس، اوڈی بکس آرڈر ہے۔ یہ ادھر نائیجیریا میں ہم لوگ کو ملتا تھا، ادھر نہیں ملتا ہے۔ اچھا، ادھر نہیں ملتا۔ یہ مہنگا گولی ہے نا۔ مطلب پورے پنجگور میں کہیں ملتا ہی نہیں؟ نہیں، ملتا ہی نہیں۔ تربت میں ہے اور دوسرا کیپسول والا، وہ نہیں، وہ مہنگا گولی ہے۔ وہ ایک مہینے کا میرے خیال میں 7000 سے اوپر ہے۔ یک خالی اصول رائے گولی 22000 روپے، ایک مہینے کا 22000 روپے اصول رکھا ہے۔ باقی ہائیڈرا اور دوسرے گولی کے خرچہ ملا کے کل ایک بچے کے خرچے کے دوائیوں کا 30000 روپے مہینے کی ضرورت ہوتی ہے، کیونکہ جتنا ان کو بلڈ ڈونیٹ کرتے ہیں تو ان کے خون جمتا ہے دل پہ، تو وہ گولی بہت آئرن بڑھ جاتا ہے، وہ گولی بہت ضروری ہے۔ جب اس کے آئرن کو کنٹرول کرنے کے لیے، آئرن کو کنٹرول اور جو میڈیسن ہوتے ہیں ان کے 10000 سے لے کر 35000 کلین بلڈ کے ساتھ، سیپریٹ ہوئے ہوئے بلڈ کے بالکل، ساتھ۔ بالکل، ہاں۔ تو جن کی سیپریٹ نہیں ہوا تھا بلڈ، جن کو پہلے لگ رہا تھا، تو ان کا تو 100% بلڈ وہ تھا۔ وہاں سے ہم نے، وہاں پہ جو تھیلیسیمیا سینٹر ہے، وہاں سے ہمارے پورے ان سے بات چیت ہوئی ہے ان حوالے سے۔ اور جی، جی، سول میں بھی وہاں پہ ایک مہینے سے میڈیسن مل رہے ہیں گورنمنٹ سے۔ انچکو چو پشترا بے بلے، چو انچکو چو خلاصہ بے۔ شما خلاصہ بے نا۔ شما انچکو خلاصہ بے بلے نو۔ شما پشتا بے، پشتا بے۔ آپ لوگ تھوڑا پیچھے، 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 پیچھے۔ نہیں، پہلے یہ پیچھے ہو جائے، بس۔ میڈم مل رہی۔ میں نے افتتاح کیا ہے، بہت بہت مجھے اچھا لگ رہا ہے، کیونکہ میڈم کی وجہ سے، اللہ میڈم کو بہت بہت ہماری طرف دعائیں ہیں۔